لطیف صاحب، مرچیگیں کہ پروگرام بوتگا لٹل اسکول تمپے، جی۔ سالانہ گونڈوانی انعامات بار بوتگتاں۔ جی ہو۔ چون دیست تو اے پروگرام؟ شمئے منوار کہ مارا وتی ہیال و لیکہانی درشان کنگ ءِ وھد و موہ دات۔ و من وتی نیمگ ءَ چہ مہراب صاحب ءَ و آئی ءِ ٹیم ءَ را مبارک بادی دیاں کہ آہاں وتی جذبہ و کہ استیں جوشانی منت ءَ اے وڑیں کارے اے دمگ ءِ توکا کہ مثال مئے دمگ و ہر نیمگ ءَ پشتا کپتا، پشتا کپتا، جو۔ بلے اے دمگ انگت چدو استیں گنتریں، پدمنتگیں۔ نوں اے وڑیں جاگہے ءَ زانت و زانگ ءِ چراگ ءَ را روک کنگ و دیما برگ وت کہ استیں یک مزنیں بلاہیں گامگیجے، کارے، عملے۔ پمشکا اے کار دلبڈی و مبارک باد دیگ ءِ لائق انت۔ اچھا سر، ہمے گونڈو کہ ایشاں اتکاں اسٹیج سرا گپ کو، ایشان توکا تو چی مارت گونڈو کہ؟ آؤ، صحیح ہے۔ سر، گونڈو کہ کہتیں یک ادارہ ءِ توکا، وانگجاہ ءِ توکا، نوں گونڈو ءِ ذہن یک سادہیں کاغذے۔ جی۔ نوں آ ادارہ ءِ توکا کہتیں، آ ہمدا کہ استیں آئی ءِ ذہن و آئی ءِ دل و دماغ ردوم زوراں۔ نوں کول میڈم ءِ گا اے وڑیں جاگہاں آگ و سر بوگ، اسٹیج و تلوانی سرا وت کہ استیں یک مزنیں دل و جوہرے لوٹی۔ و اے گونڈو کہ ما دیستاں، اشاں آتک وتی اے چیز پیش کتاں، وتی ونتاں و دگہ مختلفیں جتائیں جتائیں بہراں کہ آں بہر زو و ہمے ادارہ کہ استیں ٹیچراں کہ آ پروگرام چلائینتگا، آ باز جوان ءَ، باز کہ استیں اثرمند ءَ۔ نوں چو کہ مردم اگاں دومی پہلو ءَ بچاری، پناتاں بچاری، کجام وڑیں کار و عملے بی، آئی ءِ توکا نزوری، کمزوری یا بنت۔ او بلے اے وڑیں کاری ءِ کنگ وت کہ استیں یک جوانیں عملے، جوانیں گامگیجے۔ سر، دگہ یک سوالے ما میڈم ءَ کنگا بیل تاں ترا کنی کہ اے وڑیں پروگرام باں، تعلیمی پروگرام باں، پیرنٹس ہم لوٹارنا، بازار مردماں ہم لوٹارنا، آ نیام چیا؟ جی ہو، مئے نوں بدقسمتی ہمیش کہ مئے کرا وانگ و زانگ ءَ را آ درجہ تنگری نیست کہ دنیا دگہ نیمگاں آئی ءَ را پھمتگ و در برتا۔ و ما چو گونڈوانا کہ استیں ہمے چیز سرا اے کتگ کہ آ لازم وترا منزلی ءَ چیزے ءَ سر بکناں۔ ما ہمے امید داشتگ کہ آ دیما کہ استیں مثال مارا دست بگراں، مئے معاملہ حل بکناں۔ بلے ما اے چیز زانگ لوٹی کہ مرچیگیں دور ءَ خاص کر وانگ و زانگ ہرچ انسان ءِ ضرورتے۔ و اے جستا کہ تو کنگا اے چیز ما وا اودا دیست و مارت۔ بایدیں مئے سرکردہیں مردم، مئے مستریں مردم، اے پیرنٹس خاص کر، جی ہو، اے چیزا دلگوش بدیاں۔ و اے بلاہیں کمی یا نزوری یا، بایدیں اے چیزے نیمگا دلگوش گور کنگ بہ بی۔ جی ہو۔ تھینک یو سر، تئی باز باز مہربانی۔ مہربانی سر۔